اللہ ہو، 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 اللہ ہو۔ مرشد سائیں ہو۔ وعلیکم السلام۔ میݙا سائیں، میݙا سائیں، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ او ابا، ابا، نہ، نہ۔ سارا مرشد، ساری جگہ ہے۔ نہ، نہ، ابا، اتھاں، اتھاں میݙے نال ٻہو سائیں۔ اتھاں۔ اور مرشد؟ دعاواں سائیں، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ مرشد، تہاݙے تابعدار ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیویں آئے ہو سائیں؟ حکم کرو، اڄ ایویں پریشان تھئے ودے ہو۔ مرشد، ݙاڈھا پریشان ہاں۔ اللہ خیر کرے، کیا تھی ڳئے؟ مرشد، ݙاڈھا پریشان ہاں۔ ابا خیر ہے، کیوں پریشان ہو؟ مرشد، ہک مسئلہ ہو ڳیا ہے میݙے نال۔ کیا تھی ڳئے؟ حکم کرو سائیں۔ بندے دی پہچاݨ نہیں ہوندی۔ ہائے ہائے۔ لوک آکھدن کہ میں وݙے خاندان دا ہاں، اور جدوں کم پیندا ہے تے پتہ پھر لڳ جاندا ہے۔ مرشد، میݙا ہک کم کرو۔ حکم کرو۔ اے بتائے کہ بندے دی پہچاݨ کیویں ہووے؟ ابا، بس ایہا ڳالھ ہے۔ ہاں مرشد۔ ہائے ہائے، اے تاں بڑا سوکھا کم ہے سائیں۔ کیویں مرشد؟ اے تساں روزمرہ زندگی اچ ݙیکھدے ہو، جی مرشد۔ تاں تساں خود اتھوں اندازہ لا سڳدے ہو کہ کون خاندانی ہے یا کون خاندانی کوئی نہیں۔ ابا، ڳالھ ایویں ہے جو جیڑھا تہاݙا دوست ہے نا، تساں کہیں دوست کنے پڄ ڳئے ہو، اگر تہاݙے نال انٹر تھیا نا ہک زمیندار پیسے والا بندہ، ہوکوں او اٹھ تے ملدا پیا ہے، تے تساں ڳئے ہو تے ٻہہ تے ملدا ہے، سمجھو او خاندانی بندہ کوئی نہیں۔ خاندانی بندے دے نظراں اچ ݙوہیں برابر ہوندن، کیوں جو تساں وی ہوندا دوست، او وی ہوندا دوست، تاں برابر ہووݨا چاہیدا ہے نا۔ او تہاݙے واسطے مخلص کوئی نہیں، او خاندانی بندہ کوئی نہیں۔ ہک ٻئی پہچاݨ ہے۔ کیڑھی مرشد؟ خاندانی بندہ، اگر تساں اپݨے دسترخوان تے ٻیٹھے ہو تاں روٹی کھاندے پئے ہو، تساں دال تے چٹنی بݨائی پئے ہو گھر اچ، تے او آ ڳئے تے تساں اوکوں آکھدے ہو نا، سائیں میں تہاݙے واسطے کجھ گوشت دا اہتمام کراں یا کوئی اچھی چیز، او آکھے، نہ سائیں نہ، میں تہاݙے نال ایہا دال کھاساں، چٹنی کھاساں، تہاݙے نال زمین تے ٻہہ تھیوے، تاں سمجھو او خاندانی بندہ ہے۔ ٹھیک ہے، سمجھ آندی پئی ہے نا؟ جی، جی، مرشد جی۔ اے عام ڳالھیں ہوندین جیڑھا تساں خود پرکھ سڳدے ہو۔ خاندانی بندے دی تریجھی جیڑھی نشانی ہے نا، او اے ہے جو جݙݨ او تہاݙے گھر اچ آسی نا، تے اوندیاں اکھیں جھکیاں ہوسن، اوندیاں نظراں جھکیاں ہوسن، تے او تہاݙی گھر کوں او اپݨا گھر سمجھسی، تہاݙی عزت کوں اپݨی عزت سمجھسی، تہاݙے بیٹیاں کوں، بھیناں کوں اپݨی بیٹی بھیݨ سمجھسی۔ تے او جیڑھا اکھیں جھکیاں ہوون نا، جیڑھے شخص دیاں تہاݙے گھر وڑدے ویلے، تے او سمجھ گھنو خاندانی بندہ ہے۔ اچھا۔ تے بد نسلے کوں ابا، تساں خون پلا ݙیو، تے بد نسلے نے تہاکوں ݙنگ مارݨا ہے۔ تساں اوکوں ٻکاں اچ کھیر پلاؤ، اونے نہیں بخشݨا، کیوں جو ہوندی فطرت اچ او ݙنگ لازمی ہوندے مارݨا، او خاندانی بندے دا کم نہیں۔ خاندانی بندے کوں ہک گلاس پاݨی دا پلا ݙیو، ݙیہاڑے قیامت تک او تہاݙی عزت دا محافظ ہوسی، تہاݙی عزتاں دا خیال رکھیسی۔ ابا، کوئی ٻیا حکم ہووے تاں میں حاضر ہاں ابا، حکم کرو۔ مرشد، بس میری ساری ٹینشن لاہ ݙتی ہے۔ ماشاءاللہ۔ اللہ تہاکوں آباد۔ کوئی ٻیا میرے واسطے حکم سائیں؟ بس دعا کر دیجیے مرشد میرے۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے، ماشاءاللہ، ماشاءاللہ ابا۔ اے میرے اللہ، ہر بندے کوں سدھا رستہ ݙکھا، تے اے جیڑھا نوجوان آئے میݙا مالک، ہیندیاں جو پریشانیاں ہن، ہیندیاں دور فرما، اپݨے پیارے محبوب دے صدقے اساݙا خاتمہ ایمان تے فرما، آمین۔